ہر طرف گڈی ہی گڈی نے۔ اصل وچ اج لگا ہے بن سائیں تاریخی میلہ، جسی تکنے واسطے عوام اچھنی ہے بڑے بڑے دوروں۔ فریش تازہ جلیبی نال عوام نی خدمت کیتی جائی رہی ہے۔ جلیبی تاں ملسی ہے، نال ہی مٹر، شکر پاڑے، مرسے، جلیبی، چپس، پکوڑے، سموسے، ہر قسم نی ورائٹی ملسی ہے۔ چھوٹیاں موٹیاں غلطیاں انسان کو ہو جانیاں، 50 سال تو داند دوڑنے پے، آخر داند دوڑنے رہے تے اتنے رولے نہیں بنتے جتنے ہن بنتے۔ نمبر پہلا، ٹائم 25 سیکنڈ، 63 پوائنٹ، مالک چوہدری آزاد، چوہدری شفیق چلو میر گالا، چوہدری چاچا نواز رٹا، ملک جہانگیر ترنول، چیئرمین سجاد ٹھیکیدار ماری۔ راشد شبیر۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گڈوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ۔ نظر پئی ہے پار بکریاں پر، جیڑیاں می تکی تے بائی ریاں راٹ کہ اچھ می بایا لنگ۔ اے ویسے بولن یا نہ بولن، بندے تکی نا تے لازمی اے بولنیاں آیاں۔ سویلے نے انہاں کی لنگ بائی بائی نا تے اے اساں ڈھیریاں لائی اوڑیاں، پھر وی اے رجیاں کونی۔ کسا صحیح آخیا کہ بکریاں کدے وی نہیں رجنیاں آیاں، انہاں کی جتنا باسو نا اے اتنیاں بھکھیاں ہوسن۔ باقی اج تساں چیک کری رہے سو کہ موسم کوئی تھوڑا دھندلا ہویا، کیاں کہ بارش والا موسم بنتا ہویا۔ دعا کرو کہ اللہ پاک بارش دے اور اے کنکاں وی اچھیاں ہوئی جان، اور جتنی خشکی ہے، بیماریاں آئیاں، او وی ختم ہوئی جان۔ تو پار اساں چیک کری رہے ہاں، بندے کوئی لگے ہوئے، سردیاں نا بندوبست کری رہے، بالن کٹھا کری رہے۔ ظاہر ہے سردیاں نے موسم میں بارش ہوئی جانا تاں پھر اگی نی بڑی سخت ضرورت ہوئی جانی ہے۔ سامنے انگیٹھی پئی ہوئی ہے، اور یہ جو سوہے سوہے مالٹے تھے وچ ہونے، لون نچوڑیا ہوا ہے، پر تاں میں نا سواد آئی جائے۔ اور اس جھڑاں موسم وچ وی ساڑے گرائیں نا ویو ماشاءاللہ ہمیشہ نی طرح بہت ہی خوبصورت ہے۔ ہر ایک بنگلہ صحیح نظر آئی رہیا اتھوں۔ سملوٹھے موڑ سوں میں نیچے چلے آیا۔ آئی گیا میں سملوٹھا بازار اور اتھوں میں گیا جائی رہیا بن سائیں نی جانب۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت اور تاریخی یہ بازار ہے، پر سارا اجڑیا ہوا بازار ہے۔ ساریاں دکاناں تساں کی اتھے بند نظر آئی رہیاں ہوسن، کوئی اکی دکی دکان تساں کی اتھے کھلی ہوئی نظر نہیں اچھن گئی ہے۔ ایک دو دکاناں ہیں، اس تو علاوہ ساریاں دکاناں بند۔ یہ سملوٹھا پرانا بازار ہونا سی، یہ تاں آلموسٹ ہی سارا ختم ہوئی گیا۔ اساں یہ دکاناں کھلیاں ہوئی نہیں تکیاں کدے۔ اور یہ سملوٹھے نے موڑ بہت ہی خطرناک ہے۔ اتھا آ کے نا تاں بڑیاں بڑیاں بریکاں لگ جانیاں۔ لو جی، واقعی بریک لگی گئی ہے۔ اصل اتھا بنتا ہے جمپ، جس بریک نہیں نا مارنی، اس نے بریک اتھا لگی جانی ہے۔ اس ویلے میں موجود ہاں رائے پور ڈیکے پر۔ پچھلی واری میں جسے اتھا آیا سا، اس ویلے اتھا منگلا ڈیم نا پانی سی، پر اج تساں اتھا تکو منگلا ڈیم نا پانی دورا دورا تک تساں کی نظر نہیں اچھن گیا۔ منگلا ڈیم نا پانی اس ویلے او بوٹیاں نے بیک سائیڈ پر ہے۔ اور اس ایریا تساں کی نظر آئی رہیاں ہوسن کنکاں رڑیاں ہویاں، جڑیاں اس ویلے آلموسٹ ہی جمیاں ہویاں۔ کیونکہ اس ایریا چ کنکاں رڑیاں ہویاں لیٹ۔ ادھر تو تھوڑیاں پہلو رڑی گیاں سن، اور تساں کی اتھا منگلا ڈیم نے اثرات بھی نظر آئی رہے ہوسن، اس نا پانی تساں کی نظر آئی رہیا ہوسی ہے، جڑا ڈونگیاں جاں کھلتا ہویا۔ اور اس سائیڈ بھی تساں کی منگلا ڈیم نا پانی نظر آئی رہیا ہوسی ہے، اور اے جڑی تساں کی روڈ نظر آئی رہی نا، اے پرانی رائے پور روڈ ہے، جڑی منگلا ڈیم نے پانی نے اندر اچھنی ہے۔ اور پار اے جا تساں کی محلہ نظر آئی رہیا، اے ہے محلہ تجپوڑی۔ اور اے جا پار تساں کی ڈیرہ نظر آئی رہیا، اے منگلا ڈیم نے پانی نے اندر ہونا۔ اے دیوارا تساں کی لین نظر آئی رہی ہوسی ہے، اتھا تک منگلا ڈیم نا پانی جانا ہے۔ ہن اے ڈیرہ باہر نکلتا سی ہے، تاں اے ہن ظاہر ہے تعمیر ہوسی ہے، مرمتی اس نی ہوسی ہے۔ پھر اس تو بعد اتھا مال ڈنگر بنیا جاسی ہے۔ رائے پور نا تاریخی بازار تساں نال چیک کرو جی، خوبصورت ویو، خوبصورت بازار اور خوبصورت روڈ اتھا نی۔ جتنی خوبصورت روڈ ہے، جتنا خوبصورت بازار ہے، اتنے ہی خوبصورت لوگ اتھا نے۔ ماشاءاللہ، کیا ہی بات ہے جی، رائے پور بازار ہے۔ اتھوں تساں کی روزمرہ استعمال نی ہر ایک چیز ملسی ہے۔ کیا حال ہے؟ نکا اس ویلے ستا ہوا سی، جس ویلے میں گزری گیا ہاں، اس ویلے نکا جاگیا ہے، پر اس ویلے دیر ہوئی چکی سی ہے۔ بریک اچھی تے لگی ہے بن سائیں۔ جو اتھا نے 1965 نے، 1975 نے مکان نظر آئی رہے سن۔ ہر طرف گڈی ہی گڈی نظر آئی رہی ہوسی ہے۔ اصل وچ اج لگا ہے بن سائیں تاریخی میلہ، جسی تکنے واسطے عوام اچھنی ہے بڑے بڑے دوروں۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ السلام علیکم۔ السلام علیکم، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کالا چٹا جائی رہیا جی، بالکل سیدھے لین کراس کرسن ہے۔ علاقہ ماشاءاللہ بہت ہی پیارا ہے، راڑلی سائیڈ ہے بن سائیں، اور اس تو پارلی سائیڈ ہے سالیا میرا چھپڑا ہے۔ اس نی سائیں مسجد وی تساں کی نظر آئی رہی ہوسی اور گھر وی گنے چنے تساں کی نظر آئی رہے ہوسن۔ اس ایریا تک اچھنا آیا منگلا ڈیم نا پانی۔ ہن ظاہر ہے منگلا ڈیم لہی گیا اور اسے خوشی وچ اج اتھے میلہ وی کرایا جائی رہیا ہے۔ اے وی دوڑنے واسطے جائی رہیا۔ اس میلے وچ اچھنے آلیاں نی خدمت جلیبی، پکوڑیاں تے سموسیاں، مٹراں اور نگدی نال کیتی جائی رہی ہے۔ چاچا جی، اساں بنانیاں چیک کرو جی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ فریش تازہ جلیبی نال عوام نی خدمت کیتی جائی رہی ہے اور گرما گرم جلیبی نال، تاکہ عوام نا منہ وی سڑے ایک باری۔ پاپا میں نا کھلیاں بھرو ہے شاپراں وچ۔ بے فکر ہوئی تے چاچا نال بنائی رہے ہور وی۔ جلیبی بالکل ختم نہیں ہون گئی ہے۔ اس میلے وچ تساں کی جلیبی تاں ملسی ہے، نال ہی مٹر، شکر پارے، مرسے، جلیبی، چپس، پکوڑے، سموسے، ہر قسم نی ورائٹی ملسی ہے۔ اور عوام نا اساں رش وی تکو ہے کہ کتنا زیادہ عوام نا رش ہے۔ اور کتھوں کتھوں عوام آئی رہی ہے جلیبی پکوڑے گھننے واسطے۔ عوام بہت ہی دوروں دوروں آئی رہی ہے اس میلے کی انجوائے کرنے واسطے اور اتھاں نیاں ورائٹیاں خریدنے واسطے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ چاچے نیاں سپیڈاں چیک کرو، چاچا کس سپیڈ نال بائی رہے۔ عوام نی خدمت تاں سوکھی نہیں ہونی ہے، اس واسطے محنتاں کرنیاں پینیاں، ٹائم دینا پینا عوام کی۔ چپس اور پکوڑے تیار ہوئی رہے۔ شاہ جی مٹھائی ڈڈیال، بہت ہی مشہور اے دکان ہے ڈڈیال وچ۔ اس وجہ سے تے اتھے رش ہے اور عوام دوروں دوروں آئی رہی ہے اتھے پکوڑے اور سموسے گھننے واسطے اور جلیبی گھننے واسطے۔ واقف شناس سارے جڑے جاننے، تھوڑی تھوڑی اس لیے۔ یہ پکوڑے سموسے بیک سائیڈ پر جائی رہے۔ عوام چاہ نال انہاں کی کری رہی ہے انجوائے۔ عوام ہر ایک ورائٹی گھنی رہی ہے، خاص کر تے مرسے۔ او تو میں عوام خڑکا نہیں دینی۔ پر رش نہیں۔ اے رش واقعی شاہ ہوراں نی ٹھیہ تے ہی ہے۔ باقی ٹھیہ تے اساں کی خالی نظر آئی رہے۔ ٹھیہ تے بندہ وی اساں کی نہیں نظر آئی رہیا۔ داند اتھا آئی گئے جوڑنے واسطے، انہاں کی آرام سکون نال جوڑی رہے۔ بڑیاں مشکلاں نال داند جوڑے جانے۔ اٹھ داندا اے۔ اٹھ ہو گئے جی۔ اوئے ہوئے ہوئے۔ چنگیاں دھوڑاں پٹنا جانا پیا داند۔ بالکل سیدھا جائی رہیا، جھنڈی کراس کرسی ہے لازمی۔ چپس پکوڑے تیار ہوئی رہے، انہاں کو ہن کڈیا جائی رہیا باہر اور عوام کی دتے جاسن گرما گرم چپس۔ عوام کھاسی ہے تو انہاں گلا نہیں خراب ہون گیا، اتنے گرم ہوسن ہے۔ عوام ہی یاد رکھسی ہے۔ جلیبی بھی آہستہ آہستہ اپنی رنگت چینج کری رہی ہے۔ چاچا اسی توڑی رہے، ہن اسی باہر کڈسن ہے تو باسن ہے شیرے وچ، پھر اس نی رنگت نکلسی ہے۔ لو جی، انہاں نے شیرے بائی ہوئی ہے، اس بعد اسے باہر اسی ہے، اس نی رنگت بالکل اس جیسی ہوئی جاسی ہے۔ اے لو جی، ہن سا رنگت اس نی چیک کرو، ہن پتہ چلا کہ واقعی جلیبی نکلتی ہے باہر۔ گیا نے بن سائیں والی سائیڈ، اگے تکی گھندا اس شاہ زور، اے ہن شاہ زورے چ ہی بیسی ہے ڈائریکٹلی۔ اگے اگے گڈی جائی رہی ہے تو پچھے پچھے داند جائی رہے۔ اس میلے چ نہ صرف اساں کی پکوڑے سموسے ملسن، جلیبی ملسی ہے، مٹھائی ملسی ہے، انار اور موسمی اور کیلے نا شربت بھی اساں کی ملسی ہے اور نال ہی فروٹ چاٹ بھی ملسی ہے۔ سردیاں یا سردیاں نی نسبت نال اتھے اساں کی دانداں واسطے پلے بھی ملسن، جے اساں انہاں نے پر بائی سکنے تاکہ انہاں کی سردی نہ لگے۔ انہیں آخنے بیلاں نے کمبل۔ تماشا مکیا آ۔ عوام ساری ہن جائی رہی ہے سٹیج نی جانب، جتھے کیتیاں جاسن پوزیشناں لانچ۔ جڑا پری لیگ لگی سی، اتھا یہ فیصلہ ہویا سی کہ اتھا جڑا مرضی بندہ جلسہ کرا، کوئی پابندی نہیں ہونی چاہیے۔ تے پلیز مہربانی کری تے پابندی ہونی چاہیے ملی، تے نہ اس بعد ہون لگی۔ جڑا مرضی بندہ تماشا کرے، جڑے مرضی جج پالے، جڑے مرضی جھنڈیاں نے پالے، نہیں اعتراض ہونا چاہیے۔ دنیا چ کوئی ایسا کم ہے ہی نہیں جس متبادل نہیں ہوئی سکنا۔ انہاں اپنی لیگ لائی، جلسہ ہوئی گیا اج۔ تے میلے نا مطلب ہونا ملن جلن۔ راجہ عارف صاحب، راجہ فاروق صاحب، شبیر نادری صاحب، اے ایک بڑا رشتہ ہونا، ایک دوے کے ملنے آ، ان اس وجہ تو بڑا بڑا تعلق پاتا، دورا جیا، نیڑا جیا، اچھا جیا ہونا۔ تے پلیز مہربانی کری تے چھوٹی موٹیاں غلطیاں اگنور کریا کرو۔ کوئی بندہ ولی اللہ تے ہے نہیں۔ چھوٹیاں موٹیاں غلطیاں انسان کو ہو جانیاں، 50 سال تو داند دوڑنے پے۔ آخر داند دوڑنے رہے، تے اتنے رولے نہیں بنتے جتنے ہن بنتے۔ پلیز مہربانی کری تے ایسا کم نہ کریا کرو جس وچ کوئی خرابی ہوئے، لوکاں نی ناراضگیاں ہوئن، بیماری ہوئے۔ تے چوہدری وادی صاحب، تساں میں بہت شکریہ ادا کر رہا ہاں۔ اس پورے آزاد کشمیر وچ کوئی بندہ پیدا نہیں ہویا جتنی محنت چوہدری وادی کرنا لکھیا، بلکہ بندہ جمیا ہی نہیں۔ اج نہیں، اج تو پہلے بھی میں تماشا کرایا تے لیگ چوہدری وادی لائی، کسے ہور کرایا تاں وی چوہدری وادی لائی۔ اج کل جلسہ خادم آباد ہویا بیڑیاں نا، بڑا چنگا جلسہ ہویا۔ چوہدری وادی صاحب نا شکریہ ادا کرنے آں، پوری دیہاڑ تو لائی نے تے اساں لیگ بنائی تے دتی نے۔ تے جیہڑے لوگ ایہہ جے کم کرنے وے، پلیز مہربانی کری انہاں نے اس طرح کم نہ کریا کرو کہ لوکاں نے دل بھجی جانے اس کمے تو۔ تے بہت شکریہ، مہربانی، دعا کرنے اللہ تعالیٰ سارے لوکاں کی سلوک دعا کی حاضر رکھے۔ تے ایہہ چھوٹیاں موٹیاں گلاں ہو جائیاں، زندگی نا پتہ نہیں، اج دیر کل نہ ہونگے۔ تے سارے دوست یار تھوڑا غصہ گھٹ کریا کرو تے ملن جلن کریا کرو۔ بہت شکریہ راج صاحب۔ نمبر چھواں، ٹائم 26 سیکنڈ، 31 پوائنٹ، مالک چوہدری آزاد، چوہدری شفیق چلو میر کالا، چاچا نواز رٹا، چوہدری منیر بٹلی، چوہدری شاہین رٹا، چوہدری ارشد خادم آباد، چوہدری نجیب خادم آباد، راجہ لقمان ڈڈیال، چوہدری ریاست بٹھری، چوہدری ادریس تروٹا۔ اے داند معرفت دوڑے باوا آصف بٹلی، نمبر چھواں، سوار شہزاد۔ نمبر پنجواں، ٹائم 26 سیکنڈ، 25 پوائنٹ، مالک حاجی پرویز، راجہ خرم گجر خان، چوہدری ثاقب، چوہدری ابتہاج پٹھانا، چوہدری عمران متو گجر، پیر سید گلفام شاہ خمک، پیر سید چند بادشاہ خمک۔ اے داند معرفت دوڑے ملک محبوب ککورا، ملک گڈو ککورا۔ نمبر پنجواں، سوار شہزاد۔ نمبر چوتھا، ٹائم پورا 26، مالک چوہدری مشتاق رٹا، چوہدری یاسین رٹا، چوہدری امان رٹا، چوہدری عمران مانی رٹا، چوہدری الکا پوٹھا شیر، راجہ عظمت نرالی، راجہ شعیب نرالی، چوہدری سلمان رٹا، چوہدری ذوالفقار رٹا، چوہدری طلعت گجرال، نائک نبیل ڈھوک بابا سلطان، ملک خان موڑا ملکاں۔ اے داند معرفت دوڑے چوہدری وادی رائے پور، ایلی ویڈیو بری گورا۔ نمبر چوتھا، سوار آفتاب۔ نمبر تریا، ٹائم 25 سیکنڈ، 84 پوائنٹ، مالک راجہ شبیر ناروی نار مندو، خان ظفر خان خادم آباد، راجہ اشفاق، راجہ رمیز، راجہ اشتیاق پرکس، راجہ عارف نار مندو، راجہ جنید فاروق نار مندو، راجہ رحمان نار مندو، نادر مووی پرکس، راجہ رحیم، راجہ فیاض کجلانی، چوہدری عابد نار مندو، چوہدری ثاقب پلالا، چوہدری زاہد چیلا، چوہدری ظروف جگلوٹھی، راجہ ولید خان نار مندو، راجہ ظہیر نار مندو، خان ظفر خان خادم آباد، چوہدری ابرار کنیلی، چوہدری اشفاق نلہ ڈگار۔ اے داند معرفت دوڑے راجہ ادریس نار مندو، چوہدری اشتیاق نار مندو، عثمان شاہ ترنوٹ سیداں۔ نمبر تریا، سوار آفتاب، داند ہیرا پرکس آلا تے اسماعیلیہ نار مندو والا۔ نمبر دوا، ٹائم 25 سیکنڈ، 75 پوائنٹ، مالک چوہدری مہربان، چوہدری ابرار، چوہدری بشارت کنیلی، راجہ شاہ جہان بنڈلی، راجہ اخلاق، راجہ محبوب بنڈلی، ٹھیکیدار نذیر کنیلی، چوہدری معظم کنیلی، چاچا وادی رائے پور، ملک افسر، چوہدری قربان ڈونگی، علی بیگی ڈنگل، باوا آصف بٹلی، چوہدری فیصل چکسواری، حاجی فیاض، سردار جاوید ڈیری، چوہدری منشا۔ اے داند معرفت دوڑے خان ظفر خان خادم آباد، چوہدری الکا پوٹھا شیر۔ نمبر دوا، سوار آفتاب۔ نمبر پہلا، ٹائم 25 سیکنڈ 63 پوائنٹ، ٹائم 25 سیکنڈ 63 پوائنٹ، مالک چوہدری آزاد، چوہدری شفیق چلو میر گالا، چوہدری چاچا نواز رٹا، ملک جہانگیر ترنول، چیئرمین سجاد ٹھیکیدار ماری، ملک شمیر ترنول، ملک ارمان ترنول، چوہدری منیر بٹلی، چوہدری ارشد خادم آباد، چوہدری نجیب خادم آباد، چوہدری ادریس تروٹا، عمران مانی بنسائی، ملک نصیر پھامرا، خان ظفر خان خادم آباد، چوہدری وادی رائے پور، ملک فیضان چور، ملک غلام احمد ترنول، ملک نصیر ترنول، چوہدری بلال پٹھانہ کلاں، چوہدری ارشد سرکھی، ملک جاوید نوگزی، ملک زین ترنول، ملک مبین بادیا مہرا، چوہدری ریاست بٹھروئی، چیئرمین شرجیل ترنول، ملک ارسلان ترنول، ملک نعمان ترنول، راجہ خرم گجر خان، ملک ناصر ترنول، ایدان معرفت دوڑے، باوا آصف بٹلی، خان ظفر خان خادم آباد، راجہ لقمان ڈڈیال، چوہدری وادی رائے پور، ملک ارسلان ترنول۔ نمبر پہلا، سوار حاجی شہزاد احمد، گولڑہ شریف۔ تماشا مکیا، میلہ مکیا، بہت ہی اچھا ہویا سی، بڑا مزہ آیا۔ عوام رہ گئی ہے اتھا اکی دکی، اوہ عوام رہ گئی ہے جیہڑے آخر پر سین کرنی ہے۔ باقی ساری عوام چلی گئی ہے گھر۔ بیک سائیڈ تساں تکنے ہوسو، اتھا تساں کی فیکٹریاں نظر آئی رہیاں ہوسن، بلاکاں نیاں۔ ایک ہے پار فیکٹری ہے، ایک ہے خروار ہے۔ تے پار ہی تساں کی نظر آئی رہے ہوسن بنگلے اتھا آلیاں نے، اور پار ہی پچھے تساں کی ڈڈیال سٹی نظر آئی رہی ہوسی ہے۔ اس ایریے چ تساں اچھو نا تے اتھا تساں کی فیکٹریاں کافی زیادہ نظر اچھنیاں آئیاں۔ چپے چپے وچ اتھا تساں کی فیکٹریاں نظر اچھسن۔ دو فیکٹریاں تے بند ہوئیاں، تری فیکٹری او تے پار دھواں کڈی رہی ہے۔ ظاہر ہے اس فیکٹری نیاں ڈیمانڈ زیادہ ہوسی ہے، اس وجہ سے اس نیاں اٹاں پکی رہیاں۔ اس فیکٹری نی ڈیمانڈ تھوڑی ہوسی ہے، اس وجہ سے اے فیکٹریاں بند ہوئیاں، کیاں کہ اس فیکٹری چ ویسے وی ڈیم اچھنا آ۔ اے مالے ہن پکسن ٹیمے نال ہی۔